ابا اساں غریب ہوں، اساں کن نہ پاݨی پیوݨ کاݨ ہے نہ کیا۔ اساں کݙے ونڄوں؟ جیندے گھر ویندوں او گھٹ ودھ ڳلیندا، اساں کن پاݨی دا ڈھک کونی، کیندے گھر ونڄوں، پریشان ہوں۔ تو پاݨی دا ڈھک پی، ٻچڑے وی دعا کریسن، اساں وی تساں کوں دعائیں ݙیسوں۔ غریباں دیاں دعائیں چ تساں اللہ کتھاں ونڄ۔ ابا اساں غریب ہوں، اساں کن نہ پاݨی پیوݨ کاݨ ہے نہ کیا۔ اساں کݙے ونڄوں؟ جیندے گھر ویندوں او گھٹ ودھ ڳلیندا، اساں کن پاݨی دا ڈھک کونی، کیندے گھر ونڄوں، پریشان ہوں۔ شے کانی ڳا، کݙے ونڄوں غریب ماݨھو۔ بابا غریب ہوں، اساں کیا کروں؟ کݙے ونڄوں، کیندے گھر ونڄوں؟ تے گھر مروا ݙیوو، ٻچڑے پیسن، تساں کوں وی دعا کریسن۔ پاݨی دے ڈھک دے لائے پریشان لڳے وتوں، جیندے گھر ونڄ او مایا سانجا کونی، گھٹ ودھ ڳلانی۔ لڳوا ݙیوو۔ اساں غریب کݙے ونڄوں؟ پیٹ دی کروں یا نلکیاں دی کروں، کیدی کروں؟ وی بھڑی ہے، اڳائی سڳائی متھے تے لڳی پئے۔ ماں اڳائی کیݙی چوٹ چڑھ ڳئی ہے۔ کݙے ونڄوں؟ کیا نلکا لڳوا ݙیوو، اساں کوں پاݨی دے ڈھک دے لائے پریشان لڳے وتوں۔ یار اساں کوں نلکڑا لڳوا ݙیو بابا۔ غریبت دا جان لڳا پیا، جیݙے کیݙے ماحول خراب تھی ڳیا صفا۔ نلکا لڳوا ݙیو، پاݨی دا ڈھک پی، ٻچڑے وی دعا کریسن، اساں وی تساں کوں دعائیں ݙیسوں۔ غریباں دیاں دعائیں چ تساں اللہ کتھاں ونڄ۔